السلام علیکم، کیا حال ہے سائیں؟ سارے امید کافی ہے سارے ویور ٹھیک ہوسن۔ اڄ دا جیڑھا ساݙا ٹاپک ہے، اے سڈنلی کیویں آہدن ساݙے فارم تے مسئلہ بݨیے، تہاݙے واسطے وی رہنمائی تھی ونڄے۔ ٹاپک اے جو ساݙی ہک ریپیٹر ٻکری ہے، کراچی چوں منگوائی ہاسے دوستیں کوں، مطلب 20 ݙینہہ پہلے او کراس تھئی ہئی، اڄ ولا کراس تھیوݨ واسطے تیار ہے۔ تے ہوندے واسطے کیا اقدامات ہن، کیا تدابیر ہن اور ایندا کیا حل ہے ریپیٹر ٻکری دا؟ اگر ہیں چیز نال ہی کور نہ تھیسی تے ولا ایندا اینڈ he ہے۔ بس خیر نال قربانی تے ہی اساں لیسوں، دمبا بݨیسوں، اگر اے نہ جھلی چی، مطلب ہیں اتے کراس تھیوݨ دے بعد حمل نہ ٹھہرایس تے ول ہیندا اینڈ ایہو ہے جو بھئی ایندا کوئی ٻیا علاج کینی۔ دیسی وغیرہ ٹوݨے وغیرہ ہوندن، ساݙے حساب نال جیڑھا ڈاکٹری علاج ہے، اے انجیکشن تہاݙے سامݨے وے، دوائی دا ناں ݙیہدے پئے ہو، اے انجیکشن ہے وے۔ اے لاوݨے 8 گھنٹے پہلے ٻکری کوں، 8 گھنٹے پہلے تساں لیسو ٻکری کوں اور ہوندے بعد تساں ہی کراس کرویسو۔ کراس کرواوݨ دا طریقہ ہر بھائی جان کوں پتہ ہے پیا۔ تے ٻکری تہاݙے سامݨے گھن آندے ہیں سکرین تے اور اوکوں انجیکشن لیندے ہیں، ایندا کیا طریقہ کار ہے۔ السلام علیکم بھائی جان، اے ٻکری دے کراس تھیوݨ دی علامات ݙیہدے پئے ہوسو، تھوڑا جیہا مطلب اے لیکیج وے، مطلب اے تھوڑی جئی وہک وغیرہ ماری کھڑی ہے، اساں اپݨی سرائیکی زبان وچ تہاکوں ݙسوں چا، اے ݙیہدے پئے وے۔ تے کراس تھیوݨ والی جگہ تے اے وہک وغیرہ ماری کھڑی ہے، پتلا جیہاں مادہ ہے۔ تے باقی بریڈر کنوں وی چیک کرایسے، بالکل تیار ہے، کھڑی رہ ڳئی ہے۔ انجیکشن تہاݙے سامݨے وے، کنسیپٹال انجیکشن ہے وے۔ اے اردو وچ ناں ہے وے، اے انگلش وچ ناں ہے وے۔ ایندے لاوݨ دا طریقہ کار اے ہے، اے بالکل فریش تہاݙے سامݨے اوپن کیتے سے۔ تے اے سارا ہی ہکو لا ݙیوݨے، کوئی اتنا زیادہ کینی، 2.5 ایم ایل دا ہے، تے ہکو لا ݙیوݨے سارا۔ انشاءاللہ امید تے کافی ہے، ٹھہرݨ والی ہے تے ٹھہر ویسی، تے ہیندے علاوہ ٻیا ایندا کوئی چارہ کینی ہے۔ اللہ خیر کریسی، بس دعائیں دی وی التجا ہے، اللہ کرے حمل ٹھہرا ونڄے۔ بھائی جان، انجیکشن دا ناں ݙیکھ گھنسو، سیم ایہو انجیکشن ہے وے۔ اے ایندے اندر اے کور اچ اے شے آوے، کنسیپٹال انجیکشن ہے وے، 2.5 ایم ایل دا ہے۔ اے 2.5 ایم ایل اساں لیندے پئے ہیں ٻکری کوں تہاݙے سامݨے۔ بس دعائیں دی درخواست ہے، خیر نال دعا کرو کہ اللہ کرے ٻکری حمل ٹھہرا ونڄے۔ اے ٻکری وے ساݙی شوق دی شے ہے، بس اللہ خیر کرے۔ اٹھی کر۔ لاوݨ دا طریقہ کار ݙیکھ گھنو، اے ترچھی لوینی وے، بالکل۔ آہستہ آہستہ آرام نال، زیادہ یکدم نہیں لاوݨی زور نال۔ اوندی ریزن اے ہے کہ جانور سکون نال اوندے بلڈ اچ انجیکشن شامل تھیوے۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ ٹرینی ہے۔ جانور کوں وی تکلیف نہ تھیوے، احساس کرݨا چاہیدا ہے، انسان ہے یا جانور ہے نا، جانور کوں وی تکلیف نہ تھیوے۔ باقی دعائیں دی التجا ہے، انشاءاللہ اللہ کریسی، امید تے کافی ہے، اللہ کریسی خیر نال حمل ٹھہرا ویسی۔ ٹھیک ہے، ول کٹھے سے انشاءاللہ۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، ساکوں وی، تہاݙے شوق کوں وی سلامت رکھے، ساݙے شوق کوں وی۔ فی امان اللہ۔